السلام عليكم ورحمة الله وبركاته صاحب يال وحاي قيب تاني دبا سعطا قيب هوري او ينكسو قادنني حسوس قرك حيسها بدن يا الله او نحريستي تنجريهي دبلماسي قويناي سوماليات تنجري احمد محمد آذن قيبي وكجهد ليي حسوس قركي سي وقوم قعدري تنجري قيبي يا عالمك الله او نحريستي قيبي قيب تيهور وحي نومريسي مركي اي سفر كاكوسو مرين دالك مريكنك عراق يا مصر تنجري قيبي قيب تنا بلد هالكاس هي نوغسي قادو إساقو وكوفا فاهين دونا حريدا إلي يالتي دولد دي دلتي إيه سوماليا مدحدي قارد أفريكا تنجيري أحمد محمد آذن قيبي وحو يدي مركي آنو عراق سونو قني بشي أغسط سندكي كون سغال بقول إيه لحدنكي أيا باتريس لمومبا أو أهار ريسلو ساريهي كونغو و كونغا كنشاسا أو إما كلوية قانو دي أرسي أما جمهورية الديمقراطية إيه كونغو دولديهي أفريكا أو سوماليا كميد أهيد أي كومرتي قادي شير أو كومغ عابي بان أفريكان كونفرنس أو باتريس لمومبا تاغيرك الدوني دولديهي أفريكا ما دام وقت غاسي أو خلاف ويني أدحي إساق إيا دولد بلجيم إيا قميسين جرتي كونغو حرير كلمومبا إيا مدحويني هيسي كاسا فابو آد أيو أحما دولدي سوماليا وحا إيو ديرتي شركاس وفدي أوهو قاميني مضاني محمد علي دعر أو أها وسير الدوليه أرمها ديبادة سوماليا وحانا حبناها وفديها كمد أها أنيقا أو أه أحمد محمد آذن قيبي إيا نيكولينو محمد أو لبضا يذوبا كتر سنين وسيرد أرمها ديبادة وقتها وحانا سيقا ذي مركي أنو صفر كاكاقا أنبا بحني مغالا ذا مقدشو ديارد دي سي تري أهيد أو كتر سنين إيدا مضا إركا إيه سوماليا أو أي دولي سوماليات وذين كواس أو مقعيدو ذكال أهايين دولي أحمد معو يا دولي كوحيين علي جامع مركي أنو هوذا كونغو سيداس أو قلي حلي فيد نماء أو أنو جوغ كدولينو ما أنو هلين إذن هكتا تراب الله بقور أيانو سيغني أيو رقيبي مركي أنو كدقني جاجد ديار ذاها كينشاسا عاصمة الجمهورية الديمقراطية الكونغو متشوقين شقالة منتشرين الدولة كترسن أو جرّون كنا قابل شيء حالة فوضى أو قصن أي ودن كاس كترتي كونغو وقت قاسي جرّون كديار ذاها وحنوك كريسني جارير أو بصه أنتي أنسي سعني شيء كأود حياة جرّون كأي مجال ذا كينشاسا أيانو أرجني جاري نوعي سوها كاريلاك أو تاجن مال عدلة أو ودد دين عيده دراول كي بسكا ayaa nagu yiri gaarigaasi wakiil Lumumba hadaanu eegnay waxa saarnaa isagii iyo sirkaal sare oo taagnaa gaariga dhinaciisa oo la sheekaysinay markii nalo sheegay wuxuu nagu yiri wasiirku ha isoo raaco intina kalena isoo daba gala waxa uu nageeyay hotel uu nin Belgium ahay maamulka ahaa Patrice Lumumba ayaa ku yiri waftigan deji hotelka laakiin uu ka diiday arintaasi aad bay noola yaabisay wasiirkii dhamaa ee Patrice Lumumba oo amarkiisa diidayo nin yar oo hotel haysta Lumumba wuxuu sirkaalkii la socday ku amray in habeenkaasna la dajiyo gurihii ay Belgium ka carareen cashana uu noo soo iibiyo subaxdii dambe ayaa nalo raray hotel cusub oo ay dawladdu lahayd oo magaciisu ahaa Hotel Memling subaxdii hore wufudii afrikaanka ayuu shirka u furay waxaanay doodaas ka bacdi iska dhex qabteen gudi dhowr wadan ka kooban oo Soomaaliya ku jirtay waxaanay ku didaasu isla gelinkii dambe gurigiisa kula kulmeen Patrice Lumumba waxay kula taliyeen in maadaama aanay madaxweyne Kaasa Fabu isku wanaagsanayn aanu ka hor iman dawladda Belgium laakiin Lumumba oo ahaa nin madax adag waa uu diiday arintaasi Patrice Lumumba waxa uu nagu yiri khilaafka isaga iyo dawladda Belgium ka dhex qarxay waxa uu ka dambeeyay dawladdaasi Belgiumka oo doonaysay in ay gobolka macdanta badani ku jirto ee Katanga ka goyso Kongo inteeda kale iyadoo oo adeegsanaysa Tshombe oo ahaa madaxweynihii gobolka Katanga Patrice Lumumba waxaa lagu dilay caasimadda Katanga sida ay wararka saxaafadda waqtigaas sheegeen Tshombe oo ahaa madaxweynihii gobolka Katanga ayaa jirkiisa Lumumba seef ku googooyay dabadeedna waa la gubay Tshombe waxa uu u dhintay markii dambe sababo aan la ogeyn dartood arxan daradii Lumumba lagu dilay waxa lagu xasuusan karaa heestii Allah uu naxariistay Cabdullaahi Qarshe ee halku dhigeedu ahaa Lumumba ma noola mana dhiman muuqii soo la waayo mooyaane in uu maqan yahay hamoodina maansayahankii wadaniga ahaa ee Cabdullaahi Sultaan Timcade isaguna geerida naxdinta lahayd ee Patrice Lumumba waxa uu ka tiriyay maansadii caanka ahayd ee uu qayb ka mid ah ku lahaa qaramadan gadaal kacay qirbigu waa gadiyayay gobnimada lama doonayaan gadasho mooyaane wiilkii garaad lagu tuhmaba way ka gurayaane gardariye isyeeliyeel hore gaandi loogu dilay Kamaluddin Baqar baa u gabaday qaatay giniyaade xarbigii guntaday bay qumbulo haad u galiyeen geesiga madow uma ogola
جوش الرير يروبي جيريد اللي منبا ودنه نوجي قليه هي جي يجيسي قارتو قبته جيس يسقول ليه شيء إيجا جورة قلبتو يدا جيدا لوح رأيه قد كواح وقضي هامر شال وجدو وذي ما انتبه ذي جورعين ويكجم أيانه دولار كميش هو قلبا وجنبي يجريه نكيد دوني الجابيات قرب سنة ثانية رجعنا عنده هايستو ولا ساعد بعض قرنه قديني انتي نان جب أورن يينك لجاره هدي خلاص جور أن فوين جوضة بالآنجنو الله أن حريسته دنتير أحمد محمد آذن قيبي وعرنتن الناس يوضع وحويلي قرمذ مذوبي تضبعت كأضم بيسا بش سبتمبر إلى لباتنك ديسمبر صدح بلاد صدح ذا بلاد سنة ضلبة وحلقوا قبتها شروينها أسمبليجة إلهي قانو كان رأي أسمبليجة سنة كي يكون سجال بقولي لحذنكي وحشركا كقريب قلي مذحذي دول ذها أدونك بذنكودي لح يتبن دول ذود أو أفريقان أو أي سوماليا كمد أحيب أو سنة كحرودي على مذودي أي لقتها جي حرمت قرمذ مذوبي سوماليا وحي أدرت شركاسي قديو هو جامني حاجي فارح علي عمر حبنه سنة كمد هايين أنيق أو أحمد محمد آذن قيبي يا عمر معلن مذوقي سوفيتي قدي هير سرقه أو هو جامني حجيه جود يحس بيشوعجو كروشنيف أي إسقنا وقريب قلي سداس أو كلام رايكنكا وحكى السعودي وفدي بلارن أو هو جامني مذحوين إيزنهاور واحد شرتي عبسي وين إن دولته مرايكنكا هي مذوق سوفيتي دجال نوكلير أهي كده حقرحه أو دوني دوجبته ما ضحدي الدلال كدوني دا الصدحات يا شركة كقريب كشيء وحي يسكو ديين إن أي دحد حاذيان مذوق سوفيتي يا مرايكنكا سلواسو أفشرو هل سكتي مع دا دجال نوكلير أه أو دوني دو كهابته دحد حاذين تاس لجوم الجوريسن هبين كي أرنكاس لجدو ذي وفتجي سومالي يا شركة أنا جا أيها كفدي إن كستا أو عليس بدن لإساري ما أن عظيم إيوان كأمسي أبستيند صاحب يال قيبتنا الكاس أيام كوكين دوننا لسعود قيب كلي أوحي سبضن السلام عليكم ورحمة الله وبركاته.